أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله إن الله سميع عليم. يا أيها الذين آمنوا لا ترفعوا أصواتكم فوق صوت النبي ولا تجهروا له بالقول كجهر بعضكم لبعض أن تحبط أعمالكم وأنتم لا تشعرون. إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. إن الذين ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليهم لكان خيرا لهم والله غفور رحيم. يا أيها الذين آمنوا إن جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبحوا على ما فعلتم نادمين. واعلموا أن فيكم رسول الله لو يطيعكم في كثير من الأمر لعنتم ولكن الله حبب إليكم الإيمان وزينه في قلوبكم وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله ونعمه والله عليم حكيم. وإن طائفتان من المؤمنين اقتتلوا فأصلحوا بينهما فإن بغت إحداهما على الأخرى فقاتلوا التي تبغي حتى تفيء إلى أمر الله فإن فاءت فأصلحوا بينهما بالعدل وأقسطوا إن الله يحب المقسطين. إنما المؤمنون إخوة فأصلحوا بين أخويكم واتقوا الله لعلكم ترحمون. يا أيها الذين آمنوا لا يسخر قوم من قوم عسى أن يكونوا خيرا منهم ولا نساء من نساء عسى أن يكن خيرا منهن ولا تلمزوا أنفسكم ولا تنابزوا بالألقاب بئس الاسم الفسوق بعد الإيمان ومن لم يتب فأولئك هم الظالمون. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا أيحب أحدكم أن يأكل لحم أخيه ميتا فكرهتموه واتقوا الله إن الله تواب رحيم. الله أكبر الله أكبر. سمع الله لمن حمده ربنا ولك الحمد. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. الله أكبر الله أكبر. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم ملك يوم الدين
إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله يتقاكم إن الله عليم خبير. قالت الأعراب آمنا قل لم تؤمنوا ولكن قولوا أسلمنا ولما يدخل الإيمان في قلوبكم وإن تطيعوا الله ورسوله لا يلدكم من أعمالكم شيئا إن الله عليم خبير. إن الله غفور رحيم. إنما المؤمنون الذين آمنوا بالله ورسوله ثم لم يرتابوا وجاهدوا بأموالهم وأنفسهم في سبيل الله أولئك هم الصادقون. قل أتعلمون الله بدينكم والله يعلم ما في السماوات وما في الأرض والله بكل شيء عليم. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم إن كنتم صادقين. يمنون عليك أن أسلموا قل لا تمنوا علي إسلامكم بل الله يمن عليكم أن هداكم للإيمان إن كنتم صادقين. إن الله يعلم غيب السماوات والأرض والله خبير بما تعملون والله بصير بما تعملون. الله أكبر. الله أكبر. خشع لك سمع الله لمن حمده. ربنا ولك الحمد. اللهم اهدنا فيمن هديت وعافنا فيمن عافيت وتولنا فيمن توليت وبارك لنا فيما أعطيت وقنا شر ما قضيت فإنك تقضي ولا يقضى عليك وإنه لا يذل من واليت ولا يعز من عاديت تباركت ربنا وتعاليت ولك الحمد على ما قضيت. نستغفرك ونتوب إليك. اللهم عافنا والطف بنا واحفظنا وانصرنا وفرج عنا والمسلمين. اللهم اكفنا وإياهم جميعا شر مصائب الدنيا والدين. اللهم أصلحنا وأصلح من في صلاحه صلاح المسلمين. اللهم لا تهلكنا وأهلك من في هلاكه صلاح المسلمين. اللهم اسقنا الغيث والرحمة مع اللطف والعافية والبركة ولا تجعلنا من المحرومين. اللهم ارفع واصرف عنا وعن المسلمين الأذى والغلاء والبلاء والقحط والحمى والجدب والجور والظلمة وجميع أنواع الفتن والمحن والأمراض والأسقام والشدائد والزيغ والضلال والزلازل والريح والجهل والبلاء ما ظهر منها وما بطن. وادفع اللهم عنا شر الطاغين والباغين والظالمين والمعتدين والمفسدين والعائنين وسائلين عاجلا في عافية وسلامة برحمتك يا أرحم الراحمين. وصلى الله على سيدنا محمد النبي الأمي وآله وصحبه وسلم. الله أكبر. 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 السلام عليكم ورحمة الله وبركاته. السلام عليكم ورحمة الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. صلى على محمد وعلى محمد
السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله. اللهم ربي عنا على ذكر وشكر عبادك لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير. الحمد لله رب العالمين. اللهم صل وسلم على سيدنا محمد وعلى آل سيدنا محمد. اللهم حبب لنا بحقائق الصلاة والإقبال الكلي عليك في جميع الأحوال، وأقبل بوجهك الكريم واجعل سر السجود لك منبسطا في جميع نياتنا ومقاصدنا وأقوالنا وأفعالنا، مصبوغة به حركاتنا وسكناتنا ووجهاتنا وإراداتنا. ثبتنا على الحق فيما نقول، وثبتنا على الحق فيما نفعل، وثبتنا على الحق فيما نعتقد. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم. ربنا اغفر لنا ذنوبنا وإسرافنا في أمرنا وثبت أقدامنا وانصرنا على القوم الكافرين. ربنا آتنا من لدنك رحمة وهيئ لنا من أمرنا رشدا. نسألك فعل الخيرات وترك المنكرات وحب المساكين وأن تغفر لنا وترحمنا، وإذا أردت بعبادك فتنة فقبضنا إليك غير مفتونين. اللهم اهدنا لأحسن الأعمال والأخلاق لا يهدي لأحسنها إلا أنت، واصرف عنا سيئها لا يصرف عنا سيئها إلا أنت. اللهم اقسم لنا من خشيتك ما تحول به بيننا وبين معاصيك، ومن طاعتك ما تبلغنا به جنتك، ومن اليقين ما تهون به علينا مصائب الدنيا. متعنا بأسماعنا وأبصارنا وحولنا وقدنا في سبيلك ما أحييتنا، واجعل الوارث منا واجعل ثارنا على من ظلمنا، وارنا في العدو ثارنا، ولا تجعل الدنيا أكبر همنا ولا مبلغ علمنا، ولا تسلط من خافك ولا يرحمنا. نسألك لنا ولهم الأمة من خير ما سألك من عبدك ونبيك سيدنا محمد، ونعوذ بك من شر ما استعاذك من عبدك ونبيك سيدنا محمد، وأنت المستعان وعليك البلاغ، ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. بارك في القائمين على هذا المسجد وأئمته ومدنيه والمصلين فيه والمترددين إليه، وادفع الآفات عنا وعنهم، وأصلح لنا الأحوال ولهم ولأهل إندونيسيا والمسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات في جميع الجهات، وحول الأحوال إلى أحسنها، وكلنا بما أنتهى وحيثما كنا وأينما كنا ظاهرا وباطنا برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أستغفر الله العظيم الذي لا إله إلا هو الحي القيوم وأتوب إليه. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا وربا شاهدا ونحن له مسلمون. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا وربا شاهدا ونحن له مسلمون. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له
إلها واحدا ربا شاهدا ونحن له مسلمون أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له إلها واحدا ربا شاهدا ونحن له مسلمون لا إله إلا الله محمد رسول الله في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله لا إله إلا الله محمد رسول الله في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله لا إله إلا الله محمد رسول الله في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله لا إله إلا الله محمد رسول الله في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله لا إله إلا الله الله أكبر لا إله إلا الله والله أكبر لا إله إلا الله والله أكبر لا إله إلا الله الله أكبر ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم في كل لحظة أبدا عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته اللهم أجرنا من النار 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 وأسكننا مع السابقين أعلى فراديس الجنان خالدين من غير سابقة عذاب ولا عتاب ولا فتنة ولا حساب برحمتك يا أرحم الراحمين وافعل كذلك بوالدينا وذرياتنا وأحبابنا إلى يوم الدين صلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين في كل لحظة أبدا عدد خلقه ورضا نفسه وزينة عرشه ومداد كلماته. آمين. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه. الفاتحة. نعم تفضلوا. نعم بسم الله. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillah, alhamdulillah, wassalatu wassalamu ala rasulillah wa ala alihi wa sahbihi wa mawala wa la hawla wa la quwata illa billah, amma ba'd. Al-mukarram wal muhtaram Maulana Al-Habib Umar Abdul Hafiz hafizahullah ta'ala wa nafa'na bihi bi'ulumihi fid dunya wal akhirah. Al-ahbab, hadha yawmun salis wa akhir yawm darsul fajr, wa nahnu ka mudabbir li Masjidil Istiqlal nashkur syukran jazilan ala huduri wa dars min fadilat Habib Umar ibn Hafiz wa huduril ahbab wal jamul ghafir. Wa hadha yus'iduna kathiran wa nawaddu an u'riba syukrina syukran jazilan jazakumullahu khair. Insyaallah sayakunu hadha khairan minal an wa ila yaumil qiyamah insyaallah. Wa nahnu na'khudhul barakah wa aidan atamanna wa narju an yakuna hadha bisababi ghufranillahi ta'ala lana wa nuzuli taufiq wal hidayah wal rahmah lana jami'an insyaallah. Wa lam natul insyaallah wa syukran jazilan. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Wassalamualaikum warahmatullahi wabarakatuh. Bismillahirrahmanirrahim. Walhamdulillahi rabbil alamin. واهب المنن والمزايا ودافع البلايا والشرور والعاهات والرزايا
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له عالم الظواهر والخفايا وأشهد أن سيدنا ونبينا محمدا عبده ورسوله خير البرايا اللهم صل وسلم وبارك وكرم على المصطفى سيدنا محمد وعلى آله المطهرين عن الأدناس وأصحابه حماة الدين وعلى من والاهم واتبعهم بإحسان إلى يوم الوقوف بين يديك يا رب العالمين وعلى آبائه وإخوانه من الأنبياء والمرسلين وآلهم وصحبهم وتابعيهم بإحسان إلى يوم الدين وعلى جميع ملائكتك المقربين وعبادك الصالحين وعلينا معهم وفيهم برحمتك يا أرحم الراحمين. وبعد فنبدأ درسنا هذا اليوم الثالث أختم الدروس المرتبة في هذا الموسم في هذا المسجد المبارك. ونبدأ يقرأ علينا كياهي فائز شكران مامون مدير معهد دار الرحمن ويعقبه كياهي زهر المبارك مدير معهد وجامعة مودي مسرة وبعده كياهي عبد العزيز مدير معهد بر الوالدين وبعده سيد حسين بن جعفر الحداد مسؤول قسم الدعوة في جمعية اتحاد العلماء والحبايب بجاكرتا. تقبل الله منا ومنكم ومنهم ونظر الله إلينا وإليكم وإليهم وإلى المؤمنين. بسم الله. بسم الله الرحمن الرحيم. الدائرة الثانية في التأثير في الأصول والتفريع والتفسير في الفروع والفصول والاتساع في العلم والبيان. اعلم أن هذا الدين أوله وآخره وباطنه وظاهره لا بد فيه من علم وعمل. فالعلم وإن كان منه ما هو وسيلة فهو أصله ودليله وهو للمؤمن وزيره وخليله وهو إلى كل خير في الدنيا والآخرة منهجه وسبيله بل هو لمن قصد به وجه الله وصدق فيه مع الله أفضل عبادة. فما عبد الله بشيء أفضل من الفقه في الدين ولا فقيه واحد أشد على الشيطان من 1000 عابد. وفضل العالم على العابد كفضل النبي صلى الله عليه وسلم على غيره. ومن نال العلم واتقى الله به فقد نال أشرف منازل الفضل والسعادة. ومن يريد الله به خيرا يفقهه في الدين. وخيار الناس في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا فختم على كل مؤمن فحتم على كل مؤمن أن يجتهد في العلم الذي به معرفة دينه وقوة يقينه وتأصيل أصوله وتفسير فروعه وفصوله فيكون دليله إلى ربه ومعرفته ورضاه وقربه. فيأخذ من كل علم من علوم الدين مما هو فرض ومسنون بطرف صالح على أستاذ ناصح بحسب اتساع الوقت واغتنام الفرص وساعاتها كالعقائد والفقه والتصوف وعلوم القرآن والسنة وآلاتها فيقصد بها وجه الله والتقرب به إليه. فإن العلم أعظم أبواب الدين وأسباب القرب من رب العالمين. فبه يعرف العبد نفسه في عجزه ونقصه وذله وفقره ويعرف ربه وكبرياءه وغناه عنه وفضله عليه في جميع أمره. الله أكبر. فالعلم الذي لا يثمر هذه الثمرة ولا تنمو به هذه المعرفة في هذه الشجرة ليس من علوم الدين بحال وإنما هو قيل وقال. وإذا لم يفد الهدى والنور واليقين فإنما هو بلاء وبور وصفات المنافقين. فكل علم
lam yuqarrib ila Allahi falaysa minallahi fi syai'in wa kullu ilmin yaqta'u anillahi aw yasuddu an dzikrillahi fahuwa bismil jahri awla wa yakunu minhu sababan lil ghaflati anillahil mujibati lil qaswati wal istighari fi qila wa qala wal mirai wal jidali fahuwa madhmumun ala kulli halin fakam halaka bihi bin qaumin wa ma nalu bihi illa al ithma wal lauma na'udzu billahi minal huri ba'dal kaur wal khuruji ila dhulmati minan nur wa man isdada ilman wa lam yasdad tawadu'an wa iftiqaran ila Allahi wa khasyatan lahu famasdada illa jahlan wal ilmu idza lam ya'ud binaf'ihi ala sahibihi fal jahlu minhu a'wad wa awla wa mithluhu fi dzalika al amal fama huma illa wasilatani ila al ubudiyyati wal khusyu'i wal khudu'i lillahi ta'ala ala kulli halin na'udzu billahi min ilmin la yanfa wa amalin la yuqbal. Allahu akbar walillahil hamd. قد شرح لنا الشيخ عليه رحمة الله تعالى الدائرة الأولى وهي دائرة الإسلام والإيمان وما يقويان به وأن بذرة ذلك شهادة لا إله إلا الله وأن محمد رسول الله. Alhamdulillah, penulis yang mulia Imam Abdul Rahman bin Abdullah Al-Faqih, beliau telah menjelaskan kepada kita tentang lingkaran yang pertama, yakni lingkaran Islam dan iman, dan apa yang menguatkan kedua hal tersebut, yang mana itu semuanya dimulai dengan syahadati alla ilaha illallah wa anna Muhammad Rasulullah. Wa annaha kal badrah taqumu biha syajaratud din kulluh. Dan kalimat syahadat itu ibaratnya bagaikan benih yang ditanam, dan dari situ akan tumbuh agama pada jiwa seseorang secara seutuhnya. Wa huwa yatakallamu 'an ad-dairati ats-tsaniyah dairatul ilmi wal bayan. Dan inilah penulis berbicara tentang lingkaran yang kedua, dan itu adalah lingkaran ilmu dan penjelasan. Wa akhbara anna hadha ad-din dinul haqq alladhi la yaqbalu Allah subhanahu wa ta'ala ghairuhu la budda fihi min ilmin wa amal. Dan disebutkan bahwasanya agama ini adalah agama yang hak, yang benar, yang mana Allah tidak menerima selain daripada agama ini, dan agama ini adalah agama yang mengajarkan pengajarannya dan pengamalan dan keilmuan. Mutalazimun ma'ahu al-iman, mutalazimun ma'ahu al-ilm wal amal fi awwal wa akhir wa batin wa zahir. Sesuatu yang lazim dan tidak terpisahkan, ilmu dan amal, mulai dari awal hingga akhir, dari zahir hingga batin, keduanya selalu berdampingan antara ilmu dan amal. Thumma innal ilma ala qismaini, qismun wasilatun ila al-amal wa qismun yurithuhu husnul amal. Kemudian ilmu itu menjadi dua bagian. Yang bagian pertama adalah ilmu yang merupakan alat untuk bisa beramal, perantara untuk beramal. Dan yang kedua adalah ilmu yang mewariskan agar seseorang dapat beramal dengan baik, husnul amal. Fa'ammatu ilmi al-ahkami bisyar'il masun yuradu biha al-amal biha. Kebanyakan daripada ilmu hukum-hukum agama yang diinginkan di dalamnya adalah pengamalan akan ilmu tersebut. Fama ribhuhu wala fawzu illa bil amali bih. Tidak ada keuntungan daripada ilmu akan hukum-hukum tersebut kecuali dengan mengamalkannya, baru dia mendapatkan keuntungan. Wa huwa wa in kan wasila ila al-amal lakinnahu aslun wa dalil la yasihhu al-amalu illa bih. Walaupun dia adalah perantara menuju amal, akan tetapi itu adalah sumber, dasar dan pondasi yang mana tidak akan terbangun apa-apa tanpa pondasi tersebut. Amma al-ilmu alladhi yuthmiruhu husnul amal fadhaka nurun yaghdifuhu Allahu fil qalbi tustajla bihi 'azamatullahi wa tu'rafu bihi al-haqa'iq. Adapun ilmu yang mewariskan ketekunan dan kebaikan dalam amalan, maka itu adalah sebuah cahaya yang Allah Ta'ala letakkan di dalam hati seseorang, yang mana
cahaya tersebut membuat dia mengagungkan Allah Subhanahu wa taala. وهذا العلم سيتحدث عنه في الدائرة الرابعة. Dan ilmu yang jenis inilah yang akan dibicarakan nanti di lingkaran yang keempat dari kitab ini. لكن الآن يتحدث عن العلم الذي يراد منه العمل. Yang dibicarakan dalam lingkaran ini, dalam fasal ini adalah ilmu yang merupakan perantara untuk amal, untuk diamalkan, ولخصها في 5 علوم. Dan keringkasan ilmu-ilmu tersebut adalah ada 5 jenis ilmu. علم الإيمان المسمى بعلم العقائد. Ada ilmu keimanan atau ilmu tentang akidah. وعلم الإسلام والمصطلح عليه بعلم الفقه. Ada ilmu tentang Islam yang dikenal sekarang tentang ilmu fikih. وعلم الإحسان المسمى بعلم التصوف. Ada lagi ilmu tentang ihsan yang dikenal tentang adalah ilmu tasawuf. وعلم القرآن والسنة. Dan juga ilmu tentang Al-Quran dan sunnahnya Nabi Muhammad. والآلات التي توصل إلى هذا العلم من مثل معرفة اللغة العربية. Dan ilmu alat yang menyampaikan kita untuk menguasai ilmu-ilmu yang tadi yang dikenal itu ilmu bahasa Arab. فهذا العلم وزير المؤمن وخليله. Maka dengan ini kita mengetahui kalau ilmu itu ibaratnya menteri bagi seorang mukmin yang mendampingi dia di dalam menapaki jenjang iman. ومنهجه وسبيله إلى جميع الخيرات في الدنيا والآخرة. Dan ini merupakan sebuah jalan dan metode kurikulum bagi seorang mukmin untuk dia mencapai keberuntungan dunia dan akhirat. وهو لكل من قصد بوجه الله وأخلص فيه لله أفضل عبادة. Dan panduan ilmu ini bagi setiap orang yang memilikinya semata-mata tulus mencari ridhonya Allah Subhanahu wa taala, maka ini adalah ibadat yang paling afdal. وذكر الحديث الذي في مسند الإمام أحمد وهو عند الطبراني ما عبد الله بشيء أفضل من الفقه في الدين. Dan menyebutkan di sini sebuah hadis yang diriwayatkan di dalam Musnad Imam Ahmad dan juga diriwayatkan oleh Imam Tabrani, sesungguhnya tidaklah ada peribadatan kepada Allah yang lebih afdal daripada dalam bentuk fikih fiddin, menekuni belajar ilmu agama. ولا فقيه واحد أشد على الشيطان من 1000 عابد. Sungguh seorang ahli fikih, ahli ilmu saja satu orang lebih berat tantangannya bagi syaitan daripada 1000 ahli ibadat. لأن صاحب العبادة إذا لم يكن عنده علم سهل على الشيطان التلبيس عليه وحرفه عن سواء السبيل. Sebab ahli ibadat kalau dia tidak memiliki ilmu maka mudah bagi syaitan untuk menyelewengkannya dan menyesatkannya. ولكن صاحب العلم بنور العلم يهتدي إلى وسوسة الشيطان والتفريق بين لمة الملك ولمة الشيطان في قلب الإنسان. Namun orang yang memiliki ilmu, dengan ilmunya dia bisa mengetahui bisikan-bisikan syaitan dan jebakan-jebakan syaitan dan fikiran-fikiran yang terlintas di benaknya, dia tahu sumbernya. Dengan keilmuan dia tahu sumbernya, ini sumbernya dari syaitan ataupun dari malaikat. أما العالم الجامع بين العلم والعبادة ففي أرفع الدرجات. Adapun orang alim yang hakiki, yang sebenarnya yang memadukan antara ilmu dan ibadat, maka dia berada dalam derajat yang paling tinggi. وكان يقول سيدنا الإمام أبو حنيفة وسيدنا الإمام الشافعي إن لم يكن العلماء والفقهاء العاملون أولياء الله فليس لله ولي. Dikatakan oleh Imam Syafi'i bahwasanya apabila ulama fuqaha yang mengamalkan ilmunya mereka bukan wali, maka berarti nggak ada wali-wali di dunia ini. وقال وفضل العالم على العابد كفضل النبي على غيره. Di dalam hadis disebutkan keutamaan seorang alim dibandingkan ahli ibadat biasa bagaikan keutamaan seorang nabi dibandingkan manusia biasa. ومن يريد الله به خيرا يفقهه في الدين. Apabila Allah ingin memberikan kebaikan, keberuntungan kepada hambanya, maka akan dijadikan hamba tersebut mengerti, faham dan alim akan agama. أي يجعله مدركا واعيا لخطاب الله ورسوله صلى الله عليه وسلم. Dijadikan orang tersebut mengerti, faham akan
merupakan ucapan dan firman-firman Allah yang ditujukan kepadanya. فهذا العلم منه ما هو فرض عين وما هو منه ما هو فرض كفاية ومنه ما هو سنة. Ilmu itu ada yang di antara ilmu itu ada yang merupakan fardu ain, wajib diketahui oleh setiap muslim. Ada lagi yang merupakan fardu kifayah, cukup diketahui oleh seseorang yang mengetahuinya, nggak harus semua orang. Dan ada yang merupakan sebuah sunnah untuk diketahui. فعلم ما فرض على الإنسان في أحكام الشريعة وكذلك في أحكام الإيمان وعلم ما يلزم الإنسان تركه هذا من فروض العين. Ilmu yang berkaitan tentang hukum-hukum syariat atau berkaitan tentang keyakinan dan keimanan, ataupun yang mengajarkan kepada seseorang apa hal-hal yang wajib dia tinggalkan di dalam agama Islam. Ini ilmu semacam ini adalah ilmu yang sifatnya fardu ain, wajib diketahui oleh setiap muslim, wajib belajar tentang ilmu ini. وهو المراد بقول النبي طلب العلم فريضة على كل مسلم يعني ذكرا كان أو أنثى. Dan ini yang dimaksud dalam hadis Nabi Muhammad, menuntut ilmu adalah wajib atas setiap orang Islam, baik dia laki-laki ataupun perempuan, harus tahu. وما زاد على ذلك يصير فرض كفاية إلى أن يوجد في كل بلد من بلاد المسلمين من يستطيع الإفتاء على بصيرة وبينة من العلم فيما يقع لهم من أحوال ومسائل. Lebih daripada pengetahuan yang tadi itu, maka hukumnya fardu kifayah. Cukup ada 1-2 orang yang mengetahuinya di dalam suatu negeri agar menjadi rujukan untuk menfatwakan kepada orang-orang apa yang diperlukan oleh masyarakat. وما زاد على ذلك فهو السنة. Dan lebih daripada itu semua, keilmuan itu adalah menjadi hal yang sunnah untuk diketahui. قال تعالى يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. Allah Ta'ala berfirman, Allah mengangkat derajat orang yang beriman di antara kalian, namun orang yang diberikan ilmu derajatnya jauh lebih tinggi lagi. قال ابن عباس يرفع الله العلماء فوق المؤمنين ب700 درجة ما بين كل درجة ودرجة مسيرة 300 سنة. Berkata Imam Abdullah bin Abbas dari ayat ini bahwasanya Allah mengangkat derajat ulama dibandingkan orang mukmin biasa itu, diangkat derajatnya 700 derajat. Antara satu derajat dengan derajat yang lainnya itu dicapai dengan perjalanan 300 tahun. وبين لنا أهم وأعظم الثمرات لهذا العلم المقصود النافع. Dan dijelaskan oleh penulis bahwasanya tentang tujuan yang terbesar daripada ilmu yang manfaat ini. قال به يعرف العبد نفسه في عجزه ونقصه وذله وفقره. Dengan ilmu ini, ilmu yang manfaat adalah ilmu yang membuat seorang hamba dia tahu akan kekurangan dirinya, akan kelemahan dirinya, akan kefakiran dirinya. يوقفه على الحقيقة ويخرجه من الوهم والخيال. Yang membuat orang tersebut menemukan ilmu yang hakikat, mengeluarkan dia dari hayalan dan angan-angan. ويعرف عظمة ربه وكبرياءه تعالى وغناه عنه وعن جميع الكائنات. Dengan melalui ilmu tersebut dia mengetahui keagungan Tuhannya dan kehebatan Tuhannya yang maha agung di atas semua makhluk-makhluk dan alam semesta ini. ويعلم أن الله المنعم عليه والمتفضل عليه بكل خير وصل إليه. Dan mengetahui dengan ilmu tersebut kalau Allah Ta'ala telah memberikan anugerah yang sangat besar kepada dia dengan beragam nikmat. وقد خلقه من العدم. Allah telah menciptakannya dari ketiadaan. وأمده بأنواع النعم. Dan Allah memberikan kepadanya dengan beragam nikmat. وفي أي وقت يقطع عليه نعمة البصر يعمى. Di waktu kapanpun kalau Allah ingin memutus nikmat mata, maka dia akan langsung menjadi أو buta. يقطع نعمة السمع يصم. Dan diangkat oleh Allah Ta'ala, kapan waktu pun diangkat oleh Allah nikmat pendengaran, dia langsung tuli. أو يقطع نعمة الكلام خرس. Dan dicabut nikmat berbicara, langsung bisu saat itu juga. وجميع خلاياه في جسمه جارية بنعمة الله تعالى. Dan semua aliran darah dan semua organ tubuhnya itu bisa bergerak dengan nikmat Allah. وأعظم نعمة ينعم الله بها على الإنسان بعد وجوده في هذا العالم نعمة الإسلام.
dan nikmat yang paling besar yang Allah anugerahkan kepada manusia setelah nikmat diadakan oleh Allah di alam semesta ini dihidupkan, nikmat yang terbesar setelahnya adalah nikmat Islam. Fa inna Allah yu'ti ad-dunya man yuhibbu wa man la yuhib wa la yu'ti ad-dina illa man yuhib. Sebab Allah memberikan dunia kepada yang dicintai oleh Allah ataupun yang dibenci oleh Allah, sama aja diberikan dunia kepada siapapun, tetapi tidak memberikan nikmat agama melainkan hanya kepada orang-orang yang dicintai oleh Allah. Faman a'tahu ad-din faqad ahabbah. Apabila Allah telah memberikan agama kepada seseorang, berarti Allah cinta kepada orang itu. Zadanallahu wa iyyakum ilman wa imana. Semoga Allah menambahkan aku dan kalian keimanan dan kenikmatan dari Allah. Wa amalan salihan khalisan maqbula. Dan ditambahkan amalan yang saleh, yang ikhlas, tulus dan diterima oleh Allah. Qal fa fard ala kulli mu'min an yajtahid fi hadha al-ilm. Wajib atas setiap mukmin untuk bersungguh-sungguh mencari ilmu yang sejenis ini. قال وكل علم ما يثمر هذه معرفة هذه الحقيقة في حاجة الإنسان وعجزه وفضل الله عليه فليس من علوم الدين. Dan segala bentuk ilmu yang tidak mewariskan kepada seseorang pengetahuan akan betapa miskinnya dia, betapa lemahnya dia, betapa besar kebutuhan dan keperluannya kepada Allah, dan betapa besar anugerah Allah Ta'ala. Kalau dia nggak jadi sadar akan ini semua, berarti ilmu tersebut bukan ilmu. Wa in sammauhu an-nas ilman, walaupun diklaim oleh orang-orang ini namanya ilmu, fa innahum yatajarra'una 'ala al-mustalahati wa qad yusammuna ma laysa bi'ilmin ilma. Sebab mereka adalah orang-orang yang lancang terhadap pengistilahan, hingga mereka dengan lancangnya menamakan sesuatu yang bukan ilmu ini adalah ilmu, padahal tidak. Wa qad yusammuna juz'iyatin wa far'iyatin fil ilmi tadhmahil wa tatalasha wa tantahi hiya al-ilm wa yatrukuna al-asl wal asas alladhi bi'ilmihi yas'adu al-insan fi ad-dunya wal akhirah. Dan dia terkadang mengutamakan, memprioritaskan cabang-cabang, bagian-bagian kecil daripada ilmu yang mungkin akan sia-sia, akan hilang saja, akan berakhir begitu saja. Akan tetapi dia melupakan pondasi yang terpenting daripada ilmu tersebut, yang yang bisa mengakibatkan berdampak kepada keberuntungan atau kesialan seseorang di dunia dan akhirat. Wa an haula'i qala Allah walakinna aktsaran nasi la ya'lamuna zahiran min al-hayat dunia wa hum 'anil akhirah hum ghafilun. Dan orang yang semacam ini yang diisyaratkan oleh Allah bahwasanya kebanyakan manusia tidak mengetahui. Mereka hanya mengetahui, pengetahuan mereka hanya seputar kehidupan duniawi saja, tetapi tentang akhirat mereka buta, mereka lalai, mereka tidak mengerti. Fa athbat lahum annahum ya'lamuna zahiran min al-hayat ad-dunya wa nafa'a 'anhum al-'ilm ay haqiqatul 'ilmi an-nafi'. Disebutkan kalau mereka ini mengetahui keilmuan duniawi, akan tetapi Allah Ta'ala anggap mereka tidak mengetahui apa-apa, artinya mereka buta akan ilmu yang manfaat. Fi dalala ala anna jami'al ulum in ukhidat wa طبقت على موافقة علم شريعة الله تعالى نفعت وأثمرت في الدنيا والآخرة وإلا فهي منقطعة النفع والفائدة. Dan di sini diketahui bahwasanya semua ilmu apabila diambil sesuai, ilmu tersebut sesuai, dipakai sesuai dengan syariat Allah dan ajaran Allah, maka manfaat. Kalau tidak, nggak ada gunanya di akhirat. ومن كان عنده علم في حرفة أو صناعة أو معرفة جيولوجيا الأرض أو معرفة البحار أو معرفة الفضاء أو معرفة الذرة أو التكنولوجيا وما إلى ذلك ولا يعرف من خلقه ولماذا خلقه وإلى أي مصير يصير فكأنه لا يعلم شيء. Barang siapa yang mengetahui ilmu tentang menjahit, ataupun tentang bumi, ataupun tentang geologi, ataupun tentang atom, ataupun tentang teknologi lainnya, tapi dia nggak mengetahui ilmu yang terpenting, dia nggak tahu dia diciptakan oleh siapa, untuk apa, dan dia akan kembali kemana. Ini merupakan ilmu yang terpenting dan dia nggak tahu itu semua, maka berarti segala ilmunya itu nggak ada gunanya. لأن جميع ما يعلمه سيذهب ويضمحل ولا ينتفع منه وسيصل إلى الآخرة فلا يجد له عند الله مآلا حسنا فكأنه لم يعلم شيء. Sebab semua ilmu-ilmu duniawi yang dia punya
akan hilang, akan sirna tatkala dia meninggal dunia dan dia akan kembali kepada akhirat, dan ternyata semua yang dia punya itu ilmu nggak ada gunanya dan dia kembali dalam keadaan hampa, dalam keadaan kosong, nggak punya apa-apa dan kebaikan sedikit pun juga. قال والعلم الذي لا يفيد الهدى والنور فهو بلاء وزور. Dikatakan bahwasanya ilmu yang tidak memberikan manfaat berupa orang menjadi hidayat atau bertambah cahaya di dalam hati dan sanubarinya, maka itu hanyalah sia-sia, bahkan akan menjadi kejahatan. أما انقطعه عن الله تعالى وصده عن سبيل الله فهذا هو الجهل وهذا هو الظلم وهذا هو البلاء. Adapun gara-gara suatu keilmuan yang dia namakan keilmuan tetapi membuat dia terputus dari Allah Ta'ala, justru membuat orang makin jauh dari Allah Ta'ala, maka itu adalah sebuah kesesatan dan kejahatan belaka. وكم في واقع الناس افتتن بهذا من افتتن وتجادلوا بالباطل وتقاتلوا على الباطل ثم اضمحلوا وخسروا الدنيا والآخرة. Berapa banyak orang yang tertipu dengan hal-hal yang semacam ini hingga mereka sibuk berjidal, sibuk berdebat antara mereka satu sama lain. Kemudian ketika datang kematian hilang sirna dan tidak ada gunanya segala macam ilmu dan jidal yang selama ini mereka lakukan dan mereka kembali dalam keadaan kosong. وذكر أن أخذ هذه العلوم الخمسة التي أشار إليها يكون على يد أستاذ ناصح. Dan dikatakan bahwasanya kalau dia mau mencari ilmu yang 5 ini tentang iman, Islam, ihsan, Quran dan alat tersebut, maka dia mencarinya إلى المنبع والمصدر وهو رسول الله. Sesungguhnya ilmu itu diambil dari orang-orang yang memiliki kesungguhan dalam hubungannya kepada Allah, orang-orang yang tulus, yang ikhlas, bersilsilah terus sampai kepada sanadnya itu kepada Rasul sallallahu alaihi قال wasallam. عبد الله بن المبارك الإسناد من الدين ولولا الإسناد لقال من شاء ما شاء. Berkata Imam Abdullah bin Mubarak bahwasanya isnad, silsilah keilmuan adalah bagian daripada agama. Dan maka lihat-lihat dari mana kita mengambil agama kita tersebut. Seandainya bukan keberadaan sanad, maka orang akan ngomong seenak perutnya. قال فما المقصود من العلم إلا زيادة الإيمان والمعرفة. Dan tidak ada maksud dari ilmu kecuali tujuannya ilmu tersebut dia belajar untuk bertambah iman, bertambah ma'rifah, pengenalannya kepada Allah. فإذا لم يرجع بالنفع للإنسان فالجهل أحسن. Kalau ilmu yang dia klaim ilmu tidak membuahkan manfaat bagi orang itu, maka yang lebih baik baginya adalah kebodohan. وقال نعوذ بالله من الحور بعد القول يعني من الشر بعد الخير ومن الظلم بعد النور ومن الرجوع عن الهدى إلى الضلال مثل ما يكور الإنسان العمامة على رأسه ثم يحورها يعني يرجعها وينقضها فنقض العمامة بعد تكويرها حور بعد قور صار مثلا للرجوع من الخير إلى الشر ومن الهدى إلى الضلال. Na'udzubillah daripada hur ba'dal qaur ini, yakni dari ketika dia sudah dapat hidayat tersesat lagi, ketika udah dekat dia jauh lagi, ketika dia sudah sampai dia malah pergi lagi. Itu ibaratnya itu ketika orang dia sudah memasang imamah di kepalanya itu udah benar imamahnya, tinggal diikat dia buka lagi. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. Ya Allah, jangan Engkau sesatkan kami setelah hidayat yang Engkau berikan kepada kami, dan ampunilah kami, sesungguhnya Engkau maha pemberi anugerah. وثبت قلب عبدك أخينا فيك الذي أسلم في يومنا هذا على الإيمان وزده إيمانا وإسلاما. Dan berikan ketetapan kekuatan iman kepada saudara kami Fika yang baru saja masuk ke dalam agama Islam ini, dan tetapkan di atas iman tersebut dan kuatkan keimanan dan keislamannya. وبدخول دائرة الإسلام صار أخا للمسلمين الذين هم أكثر من 2 مليار مسلم على ظهر الأرض. Dan dengan dia mengucapkan 2 kalimat syahadat, dia masuk dalam lingkaran Islam, maka dia menjadi saudara kepada setiap muslim yang ada di muka bumi ini, yang jumlahnya lebih dari 2 miliar jiwa. وصار أخا لمن مضى قبلهم من أيام النبي محمد صلى الله عليه وسلم إلى يومنا هذا. Dan langsung
dia bersaudara dengan setiap muslim yang telah masuk Islam dari zaman Nabi Muhammad sampai hari kita. بل صار أخا لأبينا آدم عليه السلام وأولاده المؤمنين ومن جاء بعدهم من النبيين والمسلمين كلهم. Dan langsung beliau menjadi saudara dari Nabi Adam, ayah dari semua manusia, dan keturunan Nabi Adam yang beriman kepada Allah Subhanahu wa taala adalah saudaranya sampai akhir zaman. وقد قال تعالى إنما المؤمنون إخوة. Allah Ta'ala telah berfirman, sesungguhnya kaum mukminin satu sama lain bersaudara. وقد سميناه بأبي بكر الصديق وكان سيدنا أبو بكر الصديق من أقوى هذه الأمة إيمانا. Dan kami menamakannya Abu Bakar As-Siddiq sebab Sayyidina Abu Bakar As-Siddiq adalah sahabat terdekat Nabi yang paling kuat keimanan dan keyakinannya. قال ومثل العلم العمل لا يراد من الأعمال الصالحة إلا زيادة نور الإيمان واليقين والقرب من الله. Dan disebutkan bahwasanya ilmu itu pun juga sama seperti amalan, harusnya itu tidak diinginkan dengan keamalan dan keilmuan tersebut, melainkan hanya mencari ridhonya Allah, bukan buat hal yang lain. كل من العلم والعمل وسيلة إلى الخشوع والخضوع. Dan tujuan daripada ilmu dan amal adalah perantara untuk sampai kepada khusyuk kepada Allah dan juga tunduk dan patuh kepada Allah. والقرب من الله عز وجل. Agar seorang hamba bisa makin dekat kepada Allah. ولهذا تعوذوا بالله من علم لا ينفع وعمل لا يقبل. Sehingga itu di dalam doa nabawiyah dan doanya para ulama berlindung kepada Allah Subhanahu wa taala dari ilmu yang tidak manfaat dan amalan yang tidak diterima. Kiai Zahar Mubarak Baca. فينبغي لطالب العلم ما عنده رسالة. بسم الله الرحمن الرحيم. فينبغي لطالب العلم أن يعتني بعين قلبه وما يزيد في دينه وقوة يقينه وقربه من ربه، ويراعي حاله في علمه على قدر مقامه وفهمه. وقد قدمنا أن الله سبحانه وتعالى بفضله اختصر أمور الدين في كلمتي الشهادتين ليكون الدخول فيه أسهل شيء على المبتدئين، ثم شرح معناهما في بعض الآيات في الذكر المبين كآية الكرسي وآخر سورة البقرة، ثم شرح تلك الآيات بالقرآن العظيم، ثم جعل السنة المحمدية شرحا له وتبيانا، ثم جعل كلام العلماء شرحا للسنة إلى ما لا نهاية له. فكلام العلماء وحكمة الحكماء راجع إلى ذلك ودائر عليه، كل منهم على قدر حاله ومبلغ مقاله، فهم ورثة الرسل في ذلك. والرسل فضل الله بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات، وإن تأخر زمانه فكذلك العلماء، فإن الله يؤتي الحكمة من يشاء متى شاء كما شاء. وفضل الله على هذه الأمة كالغيث الماطر، فكم ترك الأول للآخر، فليس لقدم الأحد يفضل القائل ولا لتأخره يهضم المصيب، بل كل له بفضل الله نصيب. ولا يظن الطالب أنه يبلغ التحقيق في جميع العلوم وإن طلب العلم 1000 سنة، فالأولى به أن يأخذ من كل فن أحسنه وما دعت الحاجة إليه، فإنه يحتاج إلى علم العقائد فيما هو حتم عليه من معرفة ما يجب لله ولرسوله ويجوز ويمتنع، فإن ذلك أول الواجبات وأصل كل العبادات، ويأخذ من إجماله إلى تفصيله ومن أوله إلى تكميله، فإنه بذلك تحصل له معرفة الله تعالى بالمعنى العام الذي عليه مدار الدين والإسلام، وهو أصل المعنى الخاص الذي هو نور في القلب يقذفه الله تعالى في قلب من شاء من الخواص. وليحذر كل الحذر من الاقتحام إلى علم الكلام، فإنه قد يوقعه في اللبس والارتياب، وقد يفهم الشبهة ولا يفهم الجواب، وتدخل عليه الوسواس والأوهام، وربما أخرجه عن دائرة الإسلام. فلذلك أفتى كثير من الأعلام أنه حرام. ومثله في ذلك علوم الأوائل من الكتابيين وغيرهم، وما للمتأخرين من الحقائق والدقائق، فإنه وإن كان جميع ذلك يشتمل على علوم جمة ومنافع مهمة، لكن لا يقدر على استخراجها من السلامة والميل
من إعوجاجها إلا الفذ النادر الماهر في علم الباطن والظاهر، فلا بأس على من هو كذلك أن يسلك هذه المسالك. وأما الفقه فإنه يحتاج إليه لمعرفة ما هو فرض عليه من الصلاة والزكاة والصيام والحج وغيرها من الأحكام، فهو مضطر إليه في قوام دينه ومفروضه ومسنونه، ولا بأس بالتوسع فيه والتوغل لمعرفة جميع الأعمال والأحوال والحلال والحرام، ولا يذم علمه بحال إلا لما يقصد به من طلب الجاه والمال، ويعرض فيه من كثرة القيل والقال والمراء والجدال والغفلة بالاشتغال في فروع نادرة عن ذكر الله والدار الآخرة، فقد تحصل بذلك قسوة القلوب، ويفوت ما هو أهم منه مما هو واجب أو مندوب. فمن سلك به فمن سلك به فقهه هذه المسالك فهو بعين ما أراد به النجاة منه أول هالك. وأما من ذكره بالله وذكر الله تعالى فيه وأكثر من ذكر الله تعالى في خلاله وتحفظ من آفاته ومرائه وجداله وقصد به وجه الله تعالى، فإنه له من أفضل الطاعات وأولى ما أنفقت فيه نفائس الأوقات، فإنه من ذكر الله فإنه من ذكر الله فإن ذكر أحكام الله من ذكر الله. وقد جاء ذكر البيع والنكاح والطلاق وغيرها من الأحكام في الآيات في كتاب الله، وتقرأ جميعها في الصلاة، فتكون كلها صلاة برجوعها إلى ذكر الله والحضور مع الله. فما موجب القرب إلا الحضور مع الله، وما علة البعد إلا الغفلة عن الله. وإن كان في أعظم أبواب الدين فانظر إلى بر الوالدين لعدم النية الصادقة، لغلبة العادة فيه على العبادة وقلة الحضور مع الله فيه، قل أن يظهر أثره على القائم به وتحصل له السعادة كما حصلت لأويس القرني سيد التابعين. وبالله التوفيق. الله أكبر. يقول عليه رضوان الله تعالى: ينبغي لكل طالب علم أن يعتني بعين قلبه وما يزيده في دينه قوة ويقين. Dikatakan oleh penulis bahwasanya setiap penuntut ilmu harus memperhatikan hati dan jiwa dan sanubarinya, apa yang akan menambah nilai agama di dalamnya, kekuatan yakin dan juga pendekatannya kepada Allah Subhanahu wa taala. Allahumma akrim jami'al hadirin bil fiqhi fid din. Ya Allah, muliakan semua hadirin hingga dapat memahami pemahaman di dalam agama ini. Wa ahlahum wa auladuhum, beserta keluarga mereka dan anak-anak mereka. Qal wa qad ikhtasara Allah umur din fi kalimatay syahadatain. Dikatakan Allah telah meringkas perkara agama seluruhnya dalam dua kalimat syahadat. Thumma syaraha ma'na syahadatain fi ayatin min al-Quran. Kemudian Allah menjelaskan makna dua kalimat syahadat di dalam ayat-ayat Al-Quran. Kamithil ayatul kursi, seperti ayat kursi, wa akhir surat al-Baqarah, dan juga ayat-ayat terakhir dari surat Al-Baqarah, wa awal surat al-An'am, dan juga di awal surat Al-An'am, wa awal surat al-Hadid, dan juga awal surat Hadid, wa akhir surat al-Hashr, dan juga di akhir surat Al-Hashr, wa amthalaha min al-ayat allati tata'allaq bil-iluhiyyah wan-nubuwah syarhun lisyahadatain. Dan juga ayat-ayat yang berkaitan tentang ketuhanan dan kenabian itu merupakan penjelasan dari dua kalimat syahadat. Thumma ja'ala baqiyatal Qur'an kasyarhi litilkal ayat. Dan dijadikan sisa-sisa ayat lainnya dari Al-Quran sebagai bagaikan penjelasan bagi ayat-ayat tersebut. Ja'al sunnat nabiyina syarh lil Qur'an. Dan dijadikan sunnahnya Nabi Muhammad penjelasan terhadap Al-Quran. Wa tibyanan lahu. Dan menjadi penjelasan dan penerangan darinya. Ja'al kalam al-ulama min as-sahaba wa tabi'in man ba'dahum syarhan lis sunnah. Dan dijadikan ucapan para ulama dari sahabat dan tabi'in dan generasi setelah mereka memang merupakan penjelasan bagi sunnahnya Nabi Muhammad. Faraja' kalam jami'il ulama wa hikmat jami'il hukama
إلى السنة المطهرة. Dan semua ucapan para ulama dan hikmah-hikmah mereka itu adalah penjelasan dan menjadi bagian daripada sunnahnya Nabi Muhammad. وهي شرح للقرآن. Dan sunnah itu adalah penjelasan daripada Al-Quran. والقرآن شرح لآيات التوحيد والنبوة. Dan Al-Quran adalah penjelasan bagi ayat-ayat yang ada di dalamnya, ayat tentang tauhid dan kenabian. وآيات التوحيد والنبوة شرح لمعنى لا إله إلا الله محمد رسول الله. Dan ayat-ayat Quran yang berkenaan dengan tauhid dan kenabian itu adalah syarah atau penjelasan dari makna dua kalimat syahadat la ilaha illallah Muhammad Rasulullah. فجميع العلوم النافعة متفرعة من شهادة أن لا إله إلا الله وأن محمد رسول الله. Maka semua ilmu-ilmu yang manfaat mereka adalah pecahan ranting dari syahadat la ilaha illallah Muhammad Rasulullah. والعلماء ورثة الأنبياء في الفهم والتفهيم. Dan para ulama mereka adalah pewaris para nabi-nabi di dalam memberikan pemahaman dan penjelasan. وقد فضل الله الرسل بعضهم على بعض وإن تأخر زمان الأفضل. Dan Allah telah memuliakan sebagian rasul lebih mulia daripada rasul lainnya walaupun zamannya itu lebih lambat ataupun lebih terakhir daripada rasul yang lain. وكذلك العلماء يرثون الأنبياء وبعضهم أفضل من بعض وقد يكون بعض المتأخرين يفوق بعض المتقدمين. Sebagaimana para nabi-nabi itu satu lebih unggul daripada lainnya, derajatnya beda-beda, begitu juga para pewaris nabi-nabi, para ulama. Terkadang ulama yang terdahulu ilmunya luas, tapi bukan berarti ulama yang sekarang itu kurang daripada keilmuannya. Kadang ulama yang mutaakhirin pun ada beberapa yang lebih unggul, lebih hebat daripada ulama pendahulu. ولا يستطيع الفرد من الناس أن يبلغ التحقيق في جميع العلوم. Dan tidak ada seorang pun dari manusia yang bisa mencapai hakikat semua ilmu. ولو طلبه 1000 سنة. Walaupun dia belajar 1000 tahun. لكن عليه أن يأخذ ما هو واجب عليه ثم ما يتيسر له من أحسن كل شيء. Tapi tugasnya dia adalah mengambil apa yang wajib dia pelajari dan kemudian dari setiap bidang dia mengambil apa yang terbaik darinya. قال الشاعر ما حوى العلم جميعا أحد يعني من الخلق. Di dalam syair disebutkan tidak ada satu makhluk pun juga yang bisa menguasai semua ilmu. لا ولو مارسه 1000 سنة. Walaupun dia mempelajarinya 1000 tahun. إنما العلم بعيد غوره. Sesungguhnya ilmu itu sulit dicapai dasarnya. فخذوا من كل شيء أحسنه. Maka ambil dari setiap bidang hal-hal yang terbaik di dalamnya. وبالنسبة للعلم الذي أوتيه الخلق أيضا لا يحيط به بعضهم. Dan adapun ilmu yang diberikan kepada makhluk, maka tidak semua mampu mencapai hakikatnya. ولذلك لما سأل ولد لقمان الحكيم أباه من يحيط بكل العلم قال كل الناس، يعني العلم الموهوب للناس ما يحيط بواحد منهم مجموعهم يحيطون بهذا العلم. Ilmu-ilmu yang berkenaan tentang manusia duniawi tersebut itu pernah anaknya Luqmanul Hakim bertanya, siapa gerangan yang menguasai semua ilmu? Maka dijawab oleh Luqmanul Hakim, semua manusia. Nggak bisa satu orang menguasai semuanya, tetapi semua keilmuan mereka dipadukan, nah itu menguasai daripada ilmu tersebut. لكن أهم العلوم هذه الخمسة التي ذكرها فأشار إلى المهم منها. Namun ilmu yang paling penting adalah tentang 5 hal yang tadi disebutkan dan akan disebutkan sebagian darinya. فما يجب لله تعالى وهو كل كمال والصفات التي وصف نفسه بها في القرآن. Ada ilmu yang berkenaan tentang akidah, sifat-sifat yang wajib pada Allah Subhanahu wa taala sebagaimana disifatkan di dalam Al-Qur'an. وما هو مستحيل من كل نقص. Ada juga sifat yang mustahil bagi Allah taala dari sifat-sifat yang penuh kekurangan. وما هو جائز من إيجاد أي ممكن أو إعدامه.
dan sifat yang jaiz yang boleh pada Allah Ta'ala untuk mengadakan atau هذا mentiadakan. من فرض العين في علم العقائد علم الإيمان. Dan ini adalah merupakan ilmu yang hukumnya fardu ain dalam ilmu akidah, ilmu iman. كذلك ما يجب للرسل من 4 صفات: Kemudian juga sifat yang wajib atas setiap rasul, yakni 4 sifat. الصدق والتبليغ والأمانة Sifat kejujuran, sifat penyampaian tabligh, dan juga sifat amanah, وكمال الوعي والفطانة dan juga sifat pemahaman yang mendalam dan kecerdasan, وما يستحيل عليهم وما يجوز في حقهم من الأعراض البشرية. dan juga apa sifat yang mustahil bagi para rasul ataupun sifat yang jaiz bagi mereka. هذا أول الواجبات في العلم Ini adalah ilmu-ilmu yang prioritas, yang wajib bagi وأصل setiap orang. العبادات كلها. Dan ini asal muasal ibadat, sumbernya. فيأخذ ما تيسر له من فهم هذا العلم علم الإيمان. Maka dia mengambil apa yang dimudahkan dari ilmu sejenis ini yang merupakan ilmu tentang iman dan kepercayaan. تحصل به معرفة الله بالمعنى العام. Dia mengenal Allah Ta'ala dengan ilmu ini makna umum. أما المعرفة الخاصة فهذا الذي يتكلم عليه في الدائرة الرابعة. Adapun ma'rifah, pengenalan yang khusus, nah itu akan dibahas di dalam lingkaran yang keempat nanti. قال والعلوم التي تتحدث أيضا عن التوحيد وخلق هذا الكون منها ما هو غامض لا يقدر عليه إلا ذو الاتساع والعلم والعقل الكبير والعلم الواسع فهم أهل لذلك وقد يضر بعض الناس وما في القرآن والسنة كاف لزيادة الإيمان واليقين والإيمان واليقين لا يقوى بالفلسفة ولا بكثرة الكلام والخوض ولكن بالحضور مع الله. Dan juga bahkan di antara ilmu tauhid itu ada beberapa bagian yang terlalu rumit dan sulit untuk dicerna oleh kebanyakan manusia, dan apabila dia ingin menyelami hal-hal yang mendalam dan yang luas tersebut dan hal yang remang-remang itu, maka dapat membahayakan keyakinan seseorang. Sungguh apa yang ada di dalam Al-Quran dan sunnahnya Nabi Muhammad itu lebih dari cukup untuk yang dibutuhkan seseorang di dalam keyakinan dan tauhidnya kepada Allah Subhanahu wa Ta'ala. Dan filsafat, ilmu filsafat celoteh itu tidak menambah keimanan dan keyakinan seseorang kepada Allah Subhanahu wa Ta'ala. فالله يزيدنا إيمانا ويقين في كل يوم وفي كل ساعة. Semoga Allah menambahkan kepada kita keimanan dan keyakinan di setiap hari dan setiap saat. قال تعالى وأما الذين آمنوا فزادتهم إيمانا وهم يستبشرون. Allah Ta'ala berfirman, adapun orang-orang yang beriman, Allah Ta'ala tambahkan mereka keimanan dan mereka senantiasa dalam kebahagiaan. قال وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا. Difirmankan apabila dibacakan ayat-ayat Allah kepada mereka, bertambahlah iman mereka. بعده يا عبد العزيز. Bismillah. حطها السماعة الأخرى الميكروفون. بسم الله الرحمن الرحيم. وأما التصوف فإنه يحتاج إليه لمعرفة ما هو واجب من الإخلاص وتخليص العمل من الشوائب والإعجاب والاختصاص وتنزيه القلب من الخبائث الموبقة بالسير على طريق الخواص، فبه تصفية الأعمال وصفاء القلوب واستعدادها لمنازلة المعرفة بالله تعالى ومطالعة الغيوب، وهو لعمري مجمع صفوة الدين ومطلع أعمال المتقين ومنبع شراب المعرفة وهمي اليقين، فمن لم يذق منه مذاقا ولم يكتسب منه أخلاقا فقد خسر وإن نال علم الأولين والآخرين، لكنه لخفائه قل أن يكف عليه ولعزته يندر أن يتوصل إليه، فكم ادعاه من ليس من أهله ولبس فيه على كثير بمجرد غروره وجهله،
ولا يناله بالكسب إلا الفذ النادر على يد الشيخ الكامل الماهر إلا أن مواهب الله لم تزل بأهله نازلة ونفحات جوده على من صاحبهم وجالسهم وأحبهم أبدا حاطلة ومطالعة كتبهم ومذاكرة أحوالهم وفضلهم ترياك مجرب لعلل القلوب وصحة التوبة وغفران الذنوب ومجالستهم وتكسير سوادهم والاهتداء بأنوارهم والاقتداء بآثارهم مع الصدق معهم والاعتراف بنقص الأوصاف وسوء الاقتراف مفتاح الفتح ومشاهدة الغيوب فهم القوم لا يشقى بهم جليسهم ومن أحبهم لهق بهم ولا يحرم من بينهم من هو معهم فالموفق من لازم الأعتاب وانتظر الفضل من الوهاب بقرع باب العمل الصالح والاقتراب مع عدم الالتفات إلى علمه وعمله فإن رؤية ذلك تحتها أكبر حجاب فلا تكمل له مع الله عبودية ما بقي فيه لغير الله نسبة ولا تصفو له من التصوف شربة حتى يخرج عن نفسه وعن كل اختصاص وصحبه فإن ذلك باب لا يقرأ إلا بالافتكار والاضطرار ولا يفتح إلا بملازمة العلم المقرب إلى الله ومداومة الأذكار ولا يدخله إلا البريء من نفس والدعوة والحول والقوة في جميع الآثار فالفرار إلى الله تعالى الفرار فما أقرب الطريق على الصادقين ولا بد مع صدق الجهاد من نصر الله ومع بذل الاجتهاد من فتح الله والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا وإن الله لمع المحسنين فالساقي باقي ولا ييأس من فضل الله فالساقي باقي ولا ييأس من فضل الله ولا يقنط من رحمة الله إلا القوم الكافرون فكم قربت المواهب الإلهية من عبد قاسي وكم أنقذت يد العناية الربانية من زائغ وعاصي فأصبح فوق ذرى المكرمات والنواسي فما ينكر نعمة الله على عباده وفضله ويعادي أولياءه وأهله إلا محروم وذلك شأن من غلب عليه الحسد وظلم نفسه ولم يزل دائما في كمد ونكد حتى أهلك نفسه بظلمه وهو في الحقيقة مظلوم ولا يضر المحسود شيئا بل يزيده الله فضلا ويتم نعمته عليه سنة الله التي قد خلت من قبل مع الأنبياء والأولياء والقوم رضي الله تعالى عنهم. ذكر بعد علم الإيمان علم الفقه وهو علم الإسلام قال يحتاج إليه لمعرفة ما فرض عليه من صلاة والزكاة والصيام وحج وغيرها من الأحكام. Disebutkan setelah ilmu iman adalah ilmu fikih, ilmu yang mengajarkan kita tentang cara sholat, tentang cara puasa, zakat, tentang cara haji dan beribadat kepada Allah Ta'ala. والتوسع فيه مكرمة وخير لا يذم إلا لما يقصد به من جاه أو مال. Dan memiliki wawasan yang luas, pengetahuan yang luas tentang ilmu ini itu bukanlah hal yang tercela, justru itu adalah sebuah kemuliaan dan kebaikan asalkan jangan tujuannya dipakai untuk mencari tahta atau harta. ففيه فساد النية والقصد. Nah itu berarti niat dan tujuannya telah cacat. وصاحب هذا الفساد قد يتعرض لكثرة القيل والقال والمراء والجدال. Dan orang yang udah cacat niatnya dan tujuannya itu akhirnya menyebabkan dia itu gemar berdebat, gemar berjidal. ويشتغل بفروع نادرة ما يحتاج إليها الأمة في غفلة عن رب تعالى. Dia sibuk dengan cabang-cabang keilmuan ini merupakan masalah-masalah yang langka yang nggak pernah mungkin ditemukan di antara umat. Dia sibuk dengan itu semuanya dan dia lalai akan kewajiban dan tugas yang sebenarnya dari Allah Ta'ala, dari ilmu yang manfaat. أما من قام بحق الفقه على وجهه فذكره الفقه بالله وذكر الله تعالى في أخذه للفقه.
Adapun orang yang mengambil ilmu fikih ini dengan caranya yang benar, ilmunya itu, fikihnya itu diiringi dengan mengingat kepada Allah Subhanahu wa taala, maka itu adalah sebuah kebaikan yang besar. وتحفظ من الآفات وقصد وجه الله, dan dia menjaga daripada keburukan-keburukan berupa menginginkan sesuatu kepada selain Allah taala. فهو أفضل الطاعات وخير ما عمر به العمر. Maka kalau dia ilmunya pencarian selamat dari keburukan itu, maka ilmu yang semacam ini adalah ketaatan yang paling afdal, yang membawa manfaat dalam umur. لأن ذكر أحكام الله من جملة ذكر الله لمن أخلص وصدق. Sebab mengingat, mempelajari hukum-hukumnya Allah adalah bagian daripada zikir kepada Allah Subhanahu kalau dia sungguh-sungguh dan tulus. قال وعندنا في القرآن آيات في البيع وفي النكاح والطلاق وغيرها من الأحكام ونقرأها جميعا في الصلاة فتكون صلاة. Dan kita kan di dalam Al-Quran ada ayat-ayat Al-Quran yang isinya tentang jual, beli, pernikahan, perceraian, dan kita membaca ayat-ayat tersebut di dalam sholat, dan semuanya masuk dalam bagian sholat. ثم ذكر أصلا مهما فقال فما موجب القرب من الله إلا الحضور مع الله. Kemudian menyebutkan sesuatu perkara yang amat penting, dan dikatakan segala hal yang membuat seseorang hadir bersama Allah Subhanahu wa taala adalah kehadiran bersama Allah taala. ومفتاح الحضور مع الله أن يستشعر أن الله يراه ويحيط به ويطلع على ضميره. Dan segala hal yang membuat orang dekat kepada Allah, tidak ada yang bisa membuat orang dekat kepada Allah melainkan kehadiran hati bersama Allah Subhanahu wa taala, dan itu adalah kunci untuk meraih anugerah Allah Subhanahu wa taala. Dan kehadiran hati adalah jauh daripada kelalaian dan menyadari akan hubungannya dengan Allah taala. وبقوة هذا الحضور واستمراره يحصل الرقي في مراقي الإسلام والإيمان والوصول إلى الإحسان. Dan dengan kekuatan kehadiran hati bersama Allah taala, maka dia akan menjadi mahir menapaki jenjang-jenjang yang tinggi untuk dekat kepada Allah taala. قال وما علة البعد عن الله إلا الغفلة عن الله. Dan tidaklah penyebab orang jauh dari Allah melainkan penyebabnya adalah lalai dan lupa kepada Allah. وذكر لنا مثالا قال انظر إلى بر الوالدين لما قام بسيدنا أويس القرني مخلصا لوجه الله. Menyebutkan kepada kita akan sesuatu hal yang namanya birrul walidain. Itu ingatlah kepada Uwais Al-Qarni yang melaksanakan birrul walidain ikhlas dan tulus kepada Allah taala. وكان حاضرا مع الله في قيامه ببر أمه. Dan dia selalu hudur, hatinya hadir bersama Allah Subhanahu wa taala dalam ibadatnya, dan hadir bersama Allah taala saat berbakti kepada ibunya. حتى أراد أن يسافر إلى النبي صلى الله عليه وسلم في المدينة المنورة ومنعته أمه فوقف نفسه على خدمتها وتأخر. Dia ingin berjumpa dengan Nabi Muhammad SAW, namun terhalang karena dia harus merawat ibunya yang sudah sepuh tersebut, hingga dia tidak mendapati perjumpaan langsung dengan Nabi Muhammad. Allah maragi azima. Namun berkat itu Allah Ta'ala mengangkat derajatnya derajat yang teramat tinggi. Nabi Muhammad kama jaa fi sahih Muslim. Disebutkan dan dibanggakan oleh Nabi Muhammad sebagaimana diriwayatkan dalam Sahih Muslim. Wa qala anhu innahu min qarnin thumma min muradin majhulun fil ardi ma'rufun fis sama. Dikatakan Uwais Al-Qarni ini berasal dari desa Garen, dari wilayah Murad, dan dia di bumi tidak ada yang kenal, tetapi di langit amatlah termasyhur. Idza kan yaumul qiyamah qila lahu qif fashfa' fayushaffa' fi 'adadin karabi'a wa mudhar wa huma akbar qabail al-arab. Apabila besok di hari kiamat dia ditahan untuk masuk surga, stop dulu. Kenapa? Beri syafaat. Maka beri syafaat kepada makhluk dengan jumlah seperti jumlah suku Gabilah, Rabi'ah dan Mudar, kedua Gabilah yang terbesar dalam suku Arab. Wa ma'a dzalik qala li sayyidina Umar wa sayyidina Ali idza antuma laqituma fas'alahu an yastaghfira lakuma yaghfirillahu lakuma. Dan Nabi berpesan kepada Sayyidina Umar dan Sayyidina Ali, apabila kamu berdua berjumpa dengannya, minta doa darinya agar memohonkan ampunan Allah kepada kalian, niscaya kalian pasti diampuni oleh Allah berkat doanya.
ولقيه سيدنا عمر آخر أيام خلافته. Dan Sayyidina Umar berhasil menemukan Uwais Al-Qarni di akhir masa jabatan beliau sebagai khalifah. مع سيدنا علي بن أبي طالب. Dan dia menemukan Uwais Al-Qarni bersama Sayyidina Ali bin Abi Thalib, pencarian mereka berdua. ولما ذكر له رسول الله بكى سيدنا أويس. Ketika dia disebutkan, diceritakan tentang Rasulullah menyebut Uwais Al-Qarni, maka Uwais Al-Qarni menangis di hadapan Sayyidina Umar dan Sayyidina Ali. فقال ذكرني لكما باسمي. Dia berkata kepada Sayyidina Umar dan Sayyidina Ali, Rasul menyebut aku di hadapan kalian dengan namaku ini. قالوا باسمك واسم أبيك واسم قبيلتك ووصفك. Maka berkata mereka, Rasul menyebut engkau pakai nama kamu, nama ayahmu, nama dari kabilah dan sukumu, dan sifatmu disebutkan oleh Nabi Muhammad. بكى كثيرا وقال نفس الفداء لرسول الله بأبي وأمي. Maka dia pun menangis dan dia bilang, jiwaku aku rela aku peruntukkan untuk Nabi Muhammad sallallahu alaihi wasallam. ثم قال له سيدنا عمر هذا المكان موعد بيني وبينك حتى آتيك بزاد ونفقة. فقال لا موعد بيني وبينك إلا حوض رسول الله صلى الله عليه وسلم. Maka Sayyidina Umar bilang, baiklah, ini kita udah ketemu sekarang, kamu tungguin saya di sini, biarkan saya pergi, saya mau bawakan nafkah, hadiah untuk kamu. Maka dia bilang, tempat janjian kita ketemu lagi bukan di sini, tetapi di telaganya Nabi Muhammad. ثم أنه حضر في صفين مع سيدنا علي وقتل في غزوة صفين. Hingga akhirnya beliau di masanya Sayyidina Ali bin Abi Thalib hadir perang Siffin di saf dan prajuritnya Sayyidina Ali, dan beliau meninggal dunia dalam perang tersebut. قال وأما التصوف يحتاج إليه لمعرفة واجب الإخلاص. Adapun ilmu tasawuf, maka dia harus mengetahui kewajiban ikhlas dengan ilmu وتنزيه ini. القلب من الخبائث. Membersihkan hati dari kotoran dan noda. والاستعداد هذا القلب لنزول المعرفة بالله. Mempersiapkan hati ini hingga layak untuk diisi dengan ma'rifah, pengenalan kepada Allah. فعلم التصوف والتزكية مجمع صفوة الدين. Ilmu tasawuf dan ilmu tazkiyah, pencucian jiwa dan hati, ini adalah kumpulan daripada intisari agama. من لم يأخذ منه نصيبا خسر وإنا العلم الأولين والآخرين. Yang tidak memiliki jatah daripada ilmu tasawuf, maka dia sial walaupun punya ilmu dari orang-orang terdahulu dan orang yang akan datang. ولكنه عزيز وخفي. Akan tetapi ilmu tasawuf itu adalah langka, dan ilmu ini sangatlah tersembunyi. كم يدعيه من ليس من أهله من أهل الغرور والجهل. Banyak orang yang mengklaim punya keilmuan ini padahal dia orang jahil dan gak punya apa-apa. ولا ينال النصيب منه إلا بالتربية على يد شيخ كامل. Dan tidak ada orang yang bisa mencapai mendapatkan bagian daripada ilmu tasawuf ini kecuali kalau dia mengambil tarbiyah dari seorang guru syekh yang sempurna. ومواهب الله على المتوجهين إليه نازلة على الأبد. Namun anugerah Allah Ta'ala diperuntukkan bagi mereka yang sungguh-sungguh mencari Allah Ta'ala, itu senantiasa ada dan abadi. ونفحات الجود الرباني تشمل من أحبهم ومن صحبهم ومن جالسهم. Dan anugerah dari Allah Ta'ala dan kedermawanan Allah tercurahkan bagi orang-orang yang dekat kepada para orang-orang yang luhur dan mulia dan agung itu. ومن طالع كتبهم أو تذكر أحوالهم وصفاتهم. Dan juga dekat dengan orang-orang yang meneliti kitab mereka dan juga ilmu-ilmu mereka dan ucapan-ucapan mereka. الاتصال بهم ومعرفة صفاتهم والاعتراف بالنقص مفتاح الفتح لمشاهدة عظمة الله. Menjalin hubungan, memiliki koneksi yang kuat dengan mereka dan ilmu mereka, dan juga kesadaran diri kalau dia itu miskin dan jauh dari jalan mereka, dia tahu diri, bersikap tawadhu dan merendah. Ini adalah kunci yang paling kuat untuk mendapatkan anugerah dan bagian yang besar daripada cahaya tasawuf ini. فعلامة التوفيق ملازمة الأعتاب. Ciri taufik yang diberikan Allah kepada hambanya untuk mendapatkan anugerah itu ketika mereka bersimpuh di pintu tasawuf ini, وانتظار الفضل من الوهاب. dan dalam penantian anugerah dari Allah sang pemberi, بقرع باب العلم والعمل الصالح. dengan mengetuk
pintu ilmu dan pintu amal soleh, مع شهود المنة لله والفضل له تعالى. dan menyaksikan anugerah semuanya dari Allah Subhanahu wa taala, bukan dengan usahanya. بذلك تتحقق العبودية لله فتتولى الربوبية هذا العبد. Dengan hal tersebut maka dia mencapai hakikat pengabdian kepada Allah taala, dan Allah dengan sifat ketuhanannya memberikan anugerah. قال وباب القرب من الله لا يقرع إلا بالافتقار والاضطرار. Dikatakan bahwasanya pintu kedekatan kepada Allah nggak bisa diketuk kecuali dengan menganggap diri paling miskin, menganggap diri paling rendah. ولا يحصل الفتح في هذا العلم إلا بملازمة العلم والعمل والأذكار. Dan tidaklah seseorang mendapatkan hakikat ini semua kecuali dengan melazimkan ilmu, amal, dan zikir. والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا. Dan mereka orang yang berjihad di jalan kami ini, dia pasti akan kami berikan hidayat kepada jalan yang khusus. الله يجعل لنا نصيبا من هذا العلم. Semoga Allah memberikan anugerah kepada kita bagian yang banyak dari ilmu yang ini. ويلحقنا بخيار القوم. Dan Allah Ta'ala masukkan kita di barisan manusia-manusia yang terpilih. حسين بن جعفر. قال الإمام المؤلف رحمه الله تعالى ودمنا نفع به وبركاته علومه وبكم في الدارين آمين. قال رضي عنكم. وأما علوم القرآن والسنة فإنها أساس تلك العلوم وتأصيلها ومبنى تحقيقها وتفصيلها، فيحتاج إليها بمعرفة ذلك المعلوم لمن هو من أهل تلك العلوم، ومعرفة فضل أهلها وتفاصيلهم في الأخذ من المنطق والمفهوم، والعمل بصحيح الإيمان وصريح القرآن، واتساع المعرفة بواضح المنقول وصالح البيان، وانشراح الصدور واقتباس النور بتلاوة كتاب الله تفهم مبادئه، وقراءة حديث رسول الله صلى الله عليه وآله وصحبه وسلم تعلم معانيه، وذكر أصحابه وأتباعه وحملة دينه وأشياعه، فهم الصالحون وعند ذكرهم تنزل الرحمة والسكينة وتحصل الجمعية مبينة. وأما الآلات فإن بها معرفة الكلام العربي وفصوله المحتاج إليها في فهم كلام الله وكلام رسوله، وسلام التحفظ من تصحيفه وتغييره وتحريفه عن مواضع وقوعه ومواقع نزوله، وناهيك بتلك من وسيلة يبلغ الموفق بها سؤله. وبالجملة فالعلم وجميع فنونه الراجعة إلى الدين من الدين، ومن أفضل الطاعات رب العالمين، ومن فهمه وقاد والعلم له منقاد، فليصرف وقته كله فيه سوى ما يضطر إليه أو يعول عليه لأداء الفرائض الواجبات المندوبات، والقيام بالحقوق اللازمة والمؤكدات كالحزب القرآني والأوراد النبوية المقيدة بالأسباب والأوقات، والنوافل كذلك من الصلوات وغير الصلوات، فإن ذلك من تمام الفرائض ومكملاتها، ومما خص الشارع عليها وخصها بأسباب أوقات. وإن كان فضل العلم مشهورا على العموم فإن هذه أمور لها تخصيص معلوم. قال علوم القرآن والسنة أساس ما ذكر من علم التوحيد وعلم الفقه وعلم التصوف. Al-Quran wa sunnah wal asas li hadhihi al-ulum. Ilmu Al-Quran dan sunnah merupakan pondasi dan dasar dari semua ilmu-ilmu yang lainnya, ilmu fikih, ilmu tauhid ataupun ilmu-ilmu lainnya, sumbernya adalah Al-Quran dan sunnah. Na'rif fadl ahli ulum al-Quran wa sunnah, hingga kita mengetahui akan keutamaan para ahli ilmu Quran dan sunnah. بالقرآن وكلام المصطفى تنشرح الصدور ويقتبس النور. Dengan Al-Quran dan ucapan Nabi Muhammad, hati menjadi bahagia, tenang, tentram, dan bertambah cahaya di dalam sanubari seseorang. وبذكره صلى الله عليه وسلم وذكر أصحابه وأهل بيته وأتباعه وورثته تنزل الرحمة وتحصل الجمعية أي اجتماع القلوب على الله. Dan dengan menyebut mengenang daripada Nabi Muhammad, sahabat-sahabat beliau, pengikut beliau, dan orang pewaris Nabi Muhammad, para aulia wa salihin, turun rahmat Allah dan ketentraman di dalam batin, dan juga memadukan jiwa dan hati seseorang kepada Allah. Awal ulum al-Quran ilmu nutqi bihi wa tilawa lahu.
ilmu Quran, langkah pertamanya adalah ilmu cara mengucapkan dan membacanya dengan benar. ثم أخذ السند في القراءات Mengambil sanad di dalam qiraat. ثم التفسير في فهم المعاني Kemudian juga tafsir di dalam memahami makna-makna kandungannya. ومقصود ذلك العمل. Dan tujuan memahaminya itu, tafsir itu adalah untuk diamalkan. وينبغي للمؤمن أن لا يخلو يومه وليلته عن قراءة شيء من القرآن ولو قل. Haruslah setiap mukmin jangan berlalu harinya sehari pun kecuali dia membaca Al-Quran walaupun sedikit. ثم علم الحديث الشريف بتلاوة كلام رسول الله صلى الله عليه وسلم بالعلم في الرواية. Kemudian ilmu hadis yang luhur mengkaji ucapan dan sabdanya Nabi Muhammad dengan pemahaman dan juga dalam ilmu riwayatnya. ومعرفة أصول ذلك ومصطلحه في علم الدراية. Dan juga mengetahui apa kandungan yang ada di dalamnya dan istilah-istilah yang ada di dalamnya yang dikenal ilmu dirayah dalam hadis. وأما الآلات معرفة الكلام العربي لفهم كلام الله وكلام رسوله. Adapun ilmu alat adalah pengetahuan tentang bahasa Arab untuk mengetahui makna firman Allah Subhanahu wa taala dan rasulnya. وكل ما قصد به وجه الله صار من الدين. Apapun yang ditujukan untuk mencari ridhonya Allah, maka dia adalah bagian dari agama. بل ومن عنده فهم وفراغ فانصرافه لطلب العلم أفضل العبادات. Yang memiliki waktu luang dan pemahaman yang kuat, maka sebaik-baiknya kesibukan baginya menuntut ilmu, maka ini adalah ibadat yang paling afdal. فما يبقى إلا ما يحتاج إليه من مثل النوافل وحزب القرآن وتحصيل المال المعيشة له ولمن تلزم نفقته. Selain kesibukan menuntut ilmu agama tersebut, maka yang dia perlukan adalah menjalankan sunnah-sunnahnya Nabi Muhammad, mengkaji, membaca Al-Quran, dan juga melakukan bekerja untuk mencukupi kebutuhan ekonomi dia. وما زاد على ذلك فالأفضل أن يصرفه في العلم. Dan lebih daripada itu, waktu yang dia punya dan semuanya dia gunakan untuk mencari ilmu agama. من لم يكن متفرغا أو ليس له فهم وقاد فيكتفي بأخذ المهم من العلم ويشتغل بحرفة وما يحتاج إليه في دينه ودنياه. Adapun orang yang sibuk, nggak punya waktu luang dan juga tidak memiliki kecerdasan yang cukup untuk mengkaji ilmu, maka paling tidak dia harus mengetahui ilmu yang wajib dia pelajari, dia harus tahu. فنسأل الله أن ينفعنا بما علمنا. Dan kita memohon kepada Allah agar memberikan manfaat akan apa yang Allah ajarkan kepada kita. ويعلمنا ما ينفعنا. Dan Allah Ta'ala mengajarkan kepada kita hal yang manfaat. ويفقهنا في الدين. Dan memberikan kepada kita pemahaman dalam agama. ويعلمنا التأويل. Dan Allah Ta'ala mengajarkan ta'wil. ويهدينا إلى سواء السبيل. Dan tempuhkan kita di jalan yang lurus. اللهم انظر إلينا وإلى الجمع. Ya Allah, pandanglah kami dan kumpulan kami ini. وكما جمعتنا وإياهم في هذه الأيام وفي هذا المقام فاجمعنا في يوم القيامة. Sebagaimana Engkau kumpulkan kami di hari-hari ini, di dalam kesibukan ini, kumpulkan kami semua bersama di hari kiamat. في زمرة النبي Di محمد. barisan Nabi Muhammad. وارزقنا مرافقته ومرافقة النبيين والصديقين والشهداء والصالحين. Anugerahkan kepada kami semua dapat mendampingi Rasulullah dan para nabi-nabi dan para wali-wali dan salihin. واجعل هذه المجالس حجة لنا لا حجة علينا. Jadikan majelis-majelis ini sebagai bukti kuat yang menguntungkan kami, bukan yang memberatkan kami di وسببا لنيل pengadilan-Mu. رضاك والقرب منك. Menjadi sebab untuk mencapai ridha-Mu dan dekat kepadamu. واعف عنا واغفر لنا وارحمنا Maafkanlah kami, ampunilah kami, rahmatilah kami. برحمتك يا أرحم Dengan الراحمين. rahmat-Mu wahai yang maha penyayang. Amin. Khatib. اللهم تقبل الدعوات وعجل بالإجابات
بارك الله في الذريات الأصلح البنات يا الله، ولا تصرفنا إلا بغفر الذنوب وستر العيوب وكشف الكروب وصلاح القلوب وتفريج على كل مكروب، يعطينا المطلوب معنا بالحبيب المحبوب. الله يفتح علينا وعلى الحاضرين يفتح العارفين فقينا في الدين سوى السبيل على هدنيات، ويعطي كل منا من سوء الهوم والعلام ما يرضي الله ورسوله من خير الدنيا زايدين لمنتقصين في عوافي ومسرات، ويجعل الدنيا أكبر همنا ولا أكبر علمنا ولا يسرت عنا بذنوبنا ولا يخاف وارحمنا. توب عليه توبة نصوحة يزكينا قلبا ويسمع روحا لا يلا بنظرة من العين رحيمة الدافي كل ما بنا من عظم سقيما. يا الله يا الله يا الله يا الله طلبناك دعوناك رجاك دعوناك فرجوناك فلا تخيب رجائنا وعد جميع الحاضرين. يا الله اقضي لهم الحاجات يا قاضي الحاجات يا حاجاتهم الدينية والدنيوية والبرزخية والربيع خير برية، ولا يكون آخر العهد. يا الله نعود في مثل هذه المجالس سنين عديدة وعام بديدة في خيرات وعوف ومسرات مع طول العمر في عافية واستقامة وعبادة وجاهك كان من الدنيا بعد عمر لا إله إلا الله ويحيينا بحقائق لا إله إلا الله ويتقنا بذاته إلا الله، ولا يجعل الدنيا أكبر همنا يا رب يا الله على هذه النية، ويشفي مرضانا ويعاي مبتلانا ويرحم موتانا ويصلح الناس ويصلح شأننا ويبارك الله في الأولاد والذريات ويصلح الأولاد والبنات في خيرات وعافية ومسرات يا الله يا رحمن يا رحيم على هذه النية، وعلى كل صار خاتمة ونتشفع بها وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم بسر أسرار الفاتحة. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين. Assalamualaikum warahmatullahi wabarakatuh. Sebagai penutup dari Darus Subuh selama 3 hari ini, guru kita Sayyidil Habib Umar bin Muhammad bin Salim bin Hafidh ingin memberikan hadiah kenangan kepada Prof. Nazaruddin Umar dan juga Ustadz Bukhari dan juga Pak Ismail sebagai kenangan, dan diwakili semua itu kepada Ustadz Bukhari, Kiai Bukhari, kepada beliau dipersilahkan untuk menerima hadiah. Kamu Duduk. Yang lain duduk. Kita masih baca zikir habis ini. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul huwallahu ahad, Allahus samad, lam yalid wa lam yulad wa lam yakul lahu kufuwan ahad. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbil falaq min syarri ma khalaq wa min syarri ghasiqin idza waqab wa min syarri naffathati fil 'uqad wa min syarri hasidin idza hasad. Bismillahirrahmanirrahim. Qul a'udzu birabbil falaq min syarri ma khalaq wa min syarri غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. رب أعوذ بك من همزات الشياطين وأعوذ بك رب أن يحضرون. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. فتعالى الله الملك الحق لا إله إلا هو رب العرش الكريم. ومن يدعو مع الله إلها آخر لا برهان له به فإنما حسابه عند ربه إنه لا يفلح الكافرون. وقل رب اغفر وارحم وأنت خير الراحمين. فسبحان الله حين تمسون وحين تصبحون وله الحمد في السماوات والأرض وعشيا وحين تظهرون. يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ويحيي الأرض بعد موتها وكذلك تخرجون. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية
الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. سلام على نوح في العالمين إنا كذلك نجزي المحسنين إنه من عبادنا المؤمنين. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. أعوذ بكلمات الله التامات من شر ما خلق. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم. اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أصبحت منك في نعمة وعافية وستر فأتمم نعمتك علي وعافيتك وسترك في الدنيا والآخرة. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن سيدنا محمدا عبدك ورسولك. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن سيدنا محمدا عبدك ورسولك. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن سيدنا محمدا عبدك ورسولك. اللهم إني أصبحت أشهدك وأشهد حملة عرشك وملائكتك وجميع خلقك أنك أنت الله لا إله إلا أنت وحدك لا شريك لك وأن سيدنا محمدا عبدك ورسولك. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيده. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. آمنت بالله العظيم وكفرت بالجبت والطاغوت واستمسكت بالعروة الوثقى لا انفصام لها والله سميع عليم. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. رضيت بالله ربا وبالإسلام دينا وبمحمد صلى الله عليه وسلم نبيا ورسولا. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. اللهم صل على سيدنا محمد وآله وصحبه وسلم. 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 اللهم إني أسألك من فجاءة الخير وأعوذ بك من فجاءة الشر. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت. أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت ربي لا إله إلا أنت عليك توكلت وأنت رب العرش العظيم.
ما شاء الله كان وما لم يشاء لم يكن ولا حول ولا قوة إلا بالله العلي العظيم. أعلم أن الله على كل شيء قدير وأن الله قد أحاط بكل شيء علما. اللهم إني أعوذ بك من شر نفسي ومن شر كل دابة أنت آخذ بناصيتها إن ربي على صراط مستقيم. يا حي يا قيوم برحمتك أستغيث من عذابك أستجير. أصلح لي شأني كله ولا تكلني إلى نفسي ولا إلى أحد من خلقك طرفة عين. اللهم إني أعوذ بك من الهم والحزن وأعوذ بك من العجز والكسل وأعوذ بك من الجبن والبخل وأعوذ بك من غلبة الدين وقهر الرجال. اللهم إني أسألك العافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية والمعافاة الدائمة في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي وأعوذ بعظمتك أن أغتال من تحتي. اللهم أنت خلقتني وأنت تهديني وأنت تطعمني وأنت تسقيني وأنت تميتني وأنت تحييني وأنت على كل شيء قدير. أصبحنا على فطرة الإسلام وعلى كلمة الإخلاص وعلى دين نبينا محمد صلى الله عليه وآله وسلم وعلى ملة أبينا إبراهيم حنيفا مسلما وما كان من المشركين. اللهم بك أصبحنا وبك أمسينا وبك نحيا وبك نموت وعليك نتوكل وإليك النشور. أصبحنا وأصبح الملك لله والحمد لله رب العالمين. اللهم إني أسألك خير هذا اليوم فتحه ونصره ونوره وبركته وهداه. اللهم إني أسألك خير هذا اليوم وخير ما فيه وخير ما قبله وخير ما بعده وأعوذ بك من شر هذا اليوم وشر ما فيه وشر ما قبله وشر ما بعده. اللهم ما أصبح بي من نعمة أو بأحد من خلقك فمنك وحدك لا شريك لك فلك الحمد ولك الشكر على ذلك. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه ومداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه مداد كلماته. سبحان الله العظيم وبحمده عدد خلقه ورضا نفسه وزنة عرشه مداد كلماته. سبحان الله عدد ما خلق في السماء. سبحان الله عدد ما خلق في الأرض. سبحان الله عدد ما بين ذلك. سبحان الله عدد ما هو خالق. الحمد لله عدد ما خلق في السماء. الحمد لله عدد ما خلق في الأرض. الحمد لله عدد ما بين ذلك. الحمد لله عدد ما هو خالق. لا إله إلا الله عدد ما خلق في السماء. لا إله إلا الله عدد ما خلق في الأرض. لا إله إلا الله عدد ما بين ذلك. لا إله إلا الله عدد ما هو خالق. الله أكبر عدد ما خلق في السماء. الله أكبر عدد ما خلق في الأرض. الله أكبر عدد ما بين ذلك. الله أكبر عدد ما هو خالق. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما خلق في السماء. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما خلق في الأرض. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما بين ذلك. لا حول ولا قوة إلا بالله العلي العظيم عدد ما هو خالق. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير عدد كل ذرة ألف مرة. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير عدد كل ذرة ألف مرة. لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد يحيي ويميت وهو على كل شيء قدير عدد كل ذرة ألف مرة. اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة. اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة. اللهم صل وسلم على سيدنا محمد مفتاح باب رحمة الله عدد ما في علم الله صلاة وسلاما دائمين بدوام ملك الله وعلى آله وصحبه عدد كل ذرة ألف مرة. آمين.
أولاده ورسال بيت وصحابته الأكرمين الأنبياء والمرسلين وصحبهم بإحسان يوم الدين. آمين. مسددنا لبالي وابن أولياء الله فغامد علم الله وأولياء هذه البلدة والدين والحاضرين وموتانا وموتى المسلمين رحمهم لهم الدين عامة. أن الله يضاعف لنا الخيرات ويعيننا على ذكره وشكر وحسن عبادته، رفعنا على مراتب ذكره وشكر وحسن عبادته، وارزقنا كمال الترسوخ في شكره وذكره وحسن عبادته، وارزقنا كمال التمكين في ذكره وشكره وحسن عبادته، رفعنا على مراتب قرب دون فهم عنه وفي خير ولطف عافية، ثبتنا على الحق فيما نقول وفيما نفعل وفيما نعتقد. إن بكم الحسنى يبارك في هذا المسجد والقائمين عليه متدين والهمهم الرشد، يتمم لهم السعد ويخلص لنا ولهم كل نية وقصد، بلغنا فوق أمالنا من خيراته الكبيرة في دنيانا معنا، ويثبت أبا بكر الصديق أخانا هذا على الإسلام وعلى الإيمان وعلى اليقين وعلى التقوى وعلى البر وعلى الاستقامة، ويهدي به كثيرا من عباده، ويصلح الأمة الشان وينشر الهدى في البرية، ويدفع كل ذي يختمنا بالحسنى وراض عنا. خير لطفة تقبعها على هذه النية على كل نية صالحة وخاتمة الشفاء بها وإلى حضرة النبي محمد صلى الله عليه وسلم. اللهم صل وسلم عليه وعلى آله وصحبه. الفاتحة. Dan transfer ke bank mana aja, gratis 100 kali per bulan. Download